الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد: وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت۔ خرچ بکنے اللہ ءِ راہا، فی سبیل اللہ بدیے، چہ ہما روزیگا کہ من شمارا داتا۔ اللہ تبارک تعالی گوشی، بزاں اے روزی کہ مئے کرا، اے مال و دولت کہ مئے کرا استیں، اے مئے جندے ذاتی نہ ایں، بلکہ اللہ ءِ طرفا ایں کہ اللہ مارا داتا۔ نوں اللہ گوشی، اے مالا را خرچ بکنے فی سبیل اللہ، شیا چی سارتر کہ شمئے سرا موت بیئے۔ فیقول رب لولا اخرتنی الی اجل قریب۔ گڑا گوشی، ہے کاش کہ تو من کمکیں وہدے واسطہ بہشتیں دنیا ءِ توکا، پش کپتیں دنیا ءِ توکا، فاصدق واکن من الصالحین، گڑا من صدقہ و خیرات دا اور من چہ نیکیں صالحیناں بوتاں۔ اے آیت سورہ منافقون ءِ توکا ایں، آیت نمبر 10 ایں۔ گڑا بزاں اللہ تبارک تعالی گوشی کہ خرچ بکنے فی سبیل اللہ، شیا چی سارتر کہ موت بے، پس شما رندا صدقہ و خیرات دات نہ کنے، شما تمنا کنے کہ کاش کہ ما کمکیں مدتیا ببچتیناں کہ ما صدقہ و خیرات بداتیں، تاکہ نیکیں صالحیناں چی ببوتیناں۔ گڑا بزاں ہر کسے کہ صدقہ و خیرات بداں، آ چہ نیکیں و صالحیں مردماں بی۔ ہنوں فرصتے کہ موت نیتکا، صدقہ و خیرات بدیے، چہ نیکیں صالحاں ببے، تاکہ جنت ءَ بروئے داخل ببے۔ اور اللہ تبارک تعالی دگہ جاہے قرآن توکا سورہ سبا آیت نمبر 39 توکا فرمائنی، وما انفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين۔ ہر چی شما خرچ بکنے فی سبیل اللہ، اللہ شمارا آئی بدل ءَ داں۔ اللہ شمئے پشت و پد انت و شمارا دنت انت۔ اے وڑ نہ انت کہ بازیں ہمے گمان کنن کہ ما بدیاں، ما وار باں، ما دگرانی محتاج باں۔ انا، اللہ دیوکے، وهو خير الرازقين، اللہ تبارک تعالی بہترین روزی دیوکے۔ باز مردم ءِ خیال ہمیش انت کہ ما اگر مال بدیاں، مئے مال توکا کمی کئے، ما محتاج باں، ما وار باں، بلکہ ایشی الٹا ایں۔ صحیح حدیثے، صحیح مسلم ءَ روایت کتا، حدیث نمبر 2588 ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، ما نقصت صدقة من مال، صدقہ ہچبر چہ مالا کم نہ کن، بلکہ الٹا بی۔ وقتی کہ تو صدقہ و خیرات بدیے، تی مال ءِ توکا برکت مان بیتیں، گیشتر بیتیں۔ ہمے وڑا کہ اللہ تبارک تعالی قرآن توکا فرمائنی، سورہ بقرہ آیت نمبر 276 ءَ، يمحق الله الربا ويربي الصدقات۔ اللہ تبارک تعالی ربا، سود ءَ را بے برکت کنت و ختم کنتیں، اور صدقہ و خیرات کہ انسان داں فی سبیل اللہ ار رودینیت و گیشتری کنت و مستری کنتیں۔ گڑا بزاں انسان ایک صدقہ و خیرات داں، آئی صدقہ و خیرات ثواب اللہ گیشتر کن، اور اگر آ سودی مالی بی یا کہ حرام بی، اللہ تبارک تعالی آرا بے برکت کن، اور اے مال کہ سودی یا کہ حرام مالی، اے یک ایشن کہ بے برکت بی، دومی ایشن کہ اے حرام مال وقت کہ انسان بداں اللہ راہا آ قبول نہ بیتیں۔ پرچا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، صحیح مسلم ایں، حدیث نمبر 1015 ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، ان اللہ طیب لا يقبل الا طیبا، اللہ تعالی پاکیں اور قبول نہ کن بغیر چہ پاکیں مالا۔ گڑا اللہ تبارک تعالی حلالیں مالا قبول کن، نہ کہ حرامیں مالا۔ ہمے وڑا اللہ تبارک تعالی فرمائنی، یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم۔ اے ایمان والایاں، خرچ بکنے فی سبیل اللہ، صدقہ و خیرات بدیے چہ وتی پاکیں مالا کہ شما کمائینتا، نہ کہ سودی مالے، نہ کہ حرامیں مالے۔ اور آ کہ حلالیں مالے بی اور صدقہ و خیرات بکن انسان، اللہ تعالی آئی ثواباں بڑائینان کن، رودینانی کن، گیشتر کنانی کن۔ ہمے وڑا کہ اللہ تبارک تعالی سورہ بقرہ توکا فرمائنتا، آیت نمبر 261 اور 262، مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة۔ آ مردم کہ وتی مالاں فی سبیل اللہ خرچ کناں، آئی مثال چو یک گلہ دانگے کہ آرا انسان زمین توکا کشی، پدا چہ آئی ہپت دانگ ہوش درکے، اور ہر ہوشے توکا 100 دانگ گلہ، گڑا ٹوٹل باں 700 دانگ گلہ۔ یک گلہ کشتہ، یک دانے کشتہ زمین توکا، آئی مقابلہ 700 دانگ رسگا آرا۔ واللہ یضاعف لمن یشاء، اور اللہ تبارک و تعالی ہر کسے بلوٹی چدو گیشتری کن، 700 برابر چہ انگہ گیشتری کن، گیشتر ثوابی رسی۔ مثلاً حدیث ہستیں، اتقوا النار ولو بشق تمرة، بخاری روایتیں، حدیث نمبر 1417 ایں کہ بترس چہ آس جہنما اگرچہ یک نائے کپ بہ بیتیں۔ تو ہمے بسمجھ کہ یک مردم یک نائے کپ بداں، یک نائے بداں، صرف یک نائے فی سبیل اللہ، اللہ راہ دنتی، یک غریبے دنتی۔ اے یکیں نایا اللہ بڑائینی تا 700 برابر بارت و رسینی، یا کہ 700 چہ گیش۔ پدا اے آیت چہ رند اللہ تبارک و تعالی دیمتر فرمائنی، الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ آ مردم کہ وتی مالا خرچ کنن فی سبیل اللہ، پدا آئی چہ رند منت ایر نہ کنن، تکلیف نہ دیاں، آرگ صدقہ و خیراتش داتا۔ نہ گوشی فلان روچا من ترا اے مال داتاں، یا کہ من ترا مدد کو، تو گٹتے، تو ہچ چیز نیتے، من ترا اے وڑ کو۔ اناں، ہچ قسم منت ایر نہ کناں۔ آیا کہ غریب ایک صدقہ و خیراتی داتا، کمک کتا، آئی سر آئی ہچ تکلیف نہ دیاں۔ گڑا اے وڑینانی واسطہ لهم أجرهم عند ربهم، آیان اجر و مزد آیان رب کرا بی۔ ولا خوف عليهم، اور آیان ہچ ترسی ہم نبی، ولا هم يحزنون، اور نہ کہ آ پریشان بن قیامت روچا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، بخاری روایت کتا، حدیث نمبر 1442، اور صحیح مسلم آو ہستیں، حدیث نمبر 1010، کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما من يوم يصبح العباد فيه إلا ملكان ينزلان، ہمک صحبہ دو فرشتہ نازل بیتیں، فيقول أحدهما، یک چہ آ فرشتہ گوشی، اللهم أعط منفقا خلفا، اے اللہ، ہر خرچ کنوکے کہ آ خرچ کنت و دنتیں، اے اللہ، تو آئی پشت پد بو آر بدے۔ ويقول الآخر، اور دومی فرشتہ گوشی، اللهم أعط ممسكا تلفا، اے اللہ، ہر کسے کہ وتی مالا داریت و کنجوسکی بخیلی کنت و ندنت، خرچ نہ کن، اے اللہ، آئی مالا تباہ و برباد بکن۔ گڑا بزاں صدقہ و خیرات یک سبب و ذریعہ کہ انسان مال توکا برکت مان بی، اللہ گیشتر دنتیں۔ اور آ کہ وتی مالا داریتیں، گڑا بزاں اللہ آئی مالا ہلاک کنتیں۔ اور صدقہ و خیرات توکا اخلاص ہم ضرورتیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیث ہیں، بخاری شریف روایت کتا، 1423، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله، ہپت قسم مردمان کہ اللہ اشان وتی ساہگ چیرا جاگہ دا، ہما روچا قیامت روچا میدان محشر کہ دگہ ہچ ساہگ نیستیں۔ یکے چہ آ ہپتیں مردمان، رجل تصدق بصدقة فأخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه، ہمائیں کہ صدقہ و خیرات داں وتی راستیں دستے گوما کہ آئی چپیں دست ہچ سرپد نہ ایں، ہچ سہی نہ ایں۔ گڑا بزاں اے آئی اخلاص سر دلالت کنگا ایں کہ وتی مالا ٹپکانیا چیرکانیا دنتیں کہ بلی ریا میتیں اور شیطانی دھوکہ مدنت و ریا نیمگا مبارتی کہ آئی نیت تعریف نیمگا مرو، مردمان پیشدارگ وجہ مبیتیں۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ اے میدان توکا، صدقہ و خیرات توکا، فی سبیل اللہ خرچ کنگا چہ درہ دیما اتاں۔ لازم نہیں کہ یک بلائیں سیٹی بی، ان ہر یک وتی گنجائشا۔ اگر یک غریبے یک قرآن گت کن، حافظ دات کن کہ بزور بوانی، حافظ قرآن کہ مسجد وانگائیں، مدرسہ وانگائیں، یک کتابے گت کن، صحیح بخاری، صحیح مسلم، یک ترجمہ قرآنے گت کن، دگہ گونڈیں کارے کرت کن، ہر یکے وتی گنجائش مطابقا ہمینچو کہ کرت کن۔ مسیت توکا یک بلپے خراب بی، پنکھے خراب بی، دگہ گونڈیں چیز ضرورتیں، بیار اشرا پورا بکن۔ اے درست صدقہ جاریہ بنت، تئی واسطہ ایر بنتیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث، صحیح حدیث ہیں، یا معشر النساء، اے جنینانی ٹولی، تصدقن، صدقہ و خیرات بدیے، فإني أريتكن أكثر أهل النار، بے شک من پیش دارگ بوتگاں کہ شما جہنم توکا گیشتریں مردمے۔ بزاں جہنم توکا چہ مردیناں گیشتر جنیناں کہ آ جہنم توکا رواں۔ وقتی کہ سوال کنگ بو، گوشتی کہ تکثرن اللعن و تکفرن العشیر، شما سک باز لعنت کنے اور وتی مردان ناشکر بے۔ اے حدیث را صحیح بخاری روایت کتا، حدیث نمبر 304 ہیں۔ گڑا بزاں جنین گیشتر صدقہ و خیرات بدیاں۔ حتیٰ کہ حدیث ہستیں، وقتی کہ جنین آدم، اذا انفقت المرأة من طعام بيتها غير مفسدة، وقتی کہ جنین آدم وتی مردے لوگا چے وقتی کہ ورگ صدقہ و خیرات کن، بلے نیتی شر بی، حراب مبی، مرد نقصان دیگ مبی، صدقہ و خیرات بدنتیں، آئرا ثواب رسیتیں۔ لوگ خادم، آ کہ خازن، آئرا ہم ثواب رسی، مردہ را ثواب رسی کہ آئی مال۔ اے مئے دین اسلام ایں۔ مال مردیگیں، آئرا ثواب رسی۔ جنین زرتگ و داتگ فی سبیل اللہ، بغیر چہ اسراف، بغیر چہ خرابیں نیت کہ مرد نقصان رسی، اے جنین نیت صاف بوتا، آئرا ہم ثواب رسی۔ لوگ خازن کہ اشی زرتگ و آورتگاں، یا کہ آودا ایر کتگاں، یا کہ کمک داتا آودا، آ ہم ثواب شریک بی کہ نیکیں کارا آ ہور بوتگوں۔ اے حدیث را صحیح بخاری روایت کتا، حدیث نمبر 2065 ایں۔ اور دگہ لہتے چیزاں کہ ما زانگ لوٹاں، آ ایشیں کہ صدقہ حتی کہ میت سرا ہم جائز ایں۔ ہمے وڑک صحیح بخاری روایت ہستیں، حدیث نمبر 2760 ایں کہ آودا ثابت ایں کہ انسانے، مردمے کہ وفات کتا، ماتے، پتے، براتے، گہارے، میتے کہ وفات کتا، آئی ناما صدقہ و خیرات کرت کنتیں۔ ہمے وڑا ابو داؤد حدیث ایں، حدیث نمبر 1608، اور نسائی روایتیں، حدیث نمبر 2272، کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مسجدا یکے نا آورتگا بلے خرابیں نا اتاں۔ گڑا اللہ علیہ وسلم گوشت کہ ان رب هذه الصدقہ یأکل حشفا یوم القیامہ۔ اے مردم کہ اے نا آورتگا خرابیں، ادا صدقہ و خیراتش کنگائیں، ایشی مالک قیامت روچا ہمے وڑیں خرابیں نا وا۔ گڑا بزاں مقصد ہمیشیں، انسان صدقہ و خیرات کن، شریں چیز صدقہ و خیرات بکن، نہ کہ گہتگین و خرابیں چیز۔ تو وتی لوگ شرتریں چیز بیار و صدقہ و خیرات بکن۔ لوگ شریں نا بزور بیار و خیرات بکن، نہ کہ ہما خرابیں نا کہ تو نہ ورے، کارے صدقہ و خیرات کنے کہ دگہ غریب بورن۔ اور دگہ چیز ایشیں کہ صحیح بخاری روایتیں، العائد فی ہبته کالعائد فی قیئه۔ آ مردم کہ ہدیہ ای داں یا کہ صدقہ و خیرات کن، پدا دوبارہ واپس آ وتی صدقہ و خیرات را زوری یا کہ وتی ہدیہ دوبارہ زوری، شہ مثال چو ہما مردمے وڑائیں یا کہ دگہ روایتے چو ہما کچکے وڑائیں کہ آ الٹی کن، پد وتی الٹی دوبارہ وارتیں۔ گڑا بزاں اے شریعت توکا جائز نہ انت۔ یک مردم یکے را ہدیہ دا، آ مردا ہدیہ زو، واپس شی واسطہ جائز نہ آ را بزوری۔ یک مردم یکے را صدقہ و خیرات دا، آ غریبا صدقہ و خیرات زو، واپس اے صدقہ دیوکے واسطہ جائز نہ انت کہ آ مالا را دوبارہ واپس بروتی بزوریتیں۔ حدیث ہستیں، الا الوالد فیما یعطی ولده، بغیر چہ پتا کہ آ وتی چکا را دنتیں، گڑا آ پت وتی چکے مالا دوبارہ زرت کن۔ مثلاً پتے وتی چکا را یک چیزے داتی، پدا پت چہ آ چکا دوبارہ آ مالا زرت کن۔ بلے اگر چکی نبو دگہ مردمیا، گڑا جائز نہ انت۔ اور اے روایت ابو داؤد روایت کتا اے حدیث را، حدیث نمبر 3539، اور ترمذی روایت کتا، حدیث نمبر 21322 انت۔ اور دگہ حدیثے ہستیں، بخاری ہم روایت کتا، حدیث نمبر 1360 انت کہ خیر الصدقة ما كان عن ظهر غنى، بہترین صدقہ ہما انت کہ انسان ضرورت چہ گیش انت۔ انسان بعدیں وتی ضرورتاں پورا کن، وتی جن و چکانی ضرورت پورا کن، لوگے توکا خرچے ضرورتاں پورا بکن، نوں گڑا ہرچی بچی نوں رندا برو دگراں بدنتیں۔ پرچا کہ ساریا آئی لوگ خرچ آئی سرا واجب ایں۔ آ کہ آئی نزدیکیں مردماں جن و چکاں آئین صدقہ آئی سرا واجب ایں اور ثواب ہم گیشتر ایں۔ یک ایشیں کہ آرا صدقہ ثواب ہم رسی اگر نیت صاف بی، دومی ایشیں کہ آرا صلہ رحمی و ثواب رسی۔ اے کہ چد چو گیش بوتاں، لوگ خرچ چہ گیش بوتاں، نوں گڑا بروتیں اے دگراں بدنتیں۔ اور انسان اگر ہچ صدقہ و خیرات نہ کن، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، تدع الناس من الشر فإنها صدقة تصدق بها على نفسك۔ گڑا کم از کم آخری درجہ کہ انسان ہچ نیکی نہ کن، گڑا مردماں چہ وتی خرابی بہ بچارینی، مردماں نقصان مدن۔ ای ہو یک صدقہ، کم از کم اگر ہچ کر نہ کن، دگر نقصان مدن، ای ہم آئی واسطہ یک صدقہ کہ اے حدیث را امام بخاری روایت کتا، حدیث نمبر 2382 ایں، اور صحیح مسلم ہم روایت کتا، حدیث نمبر 84 ایں، کہ انسان اگر دگراں صدقہ دات نہ کن، گڑا آناں نقصان مدن، اے ہم آئی واسطہ صدقہ آں۔ اے لہتیں مثال ات، آیات و حدیث اتاں، دگہ قرآن و حدیث پراں چہ آیات و حدیثا۔ اور صحابیان قصہ و کہانی چہ اندازہ آیاں صدقہ و خیرات داتا، اور حتی تا مرچیگیں روچ ہم ہمے وڑیں اہل خیر ہا، نیکیں مردم ہا کہ آ صدقہ و خیرات دیاں۔ مثلاً مطعم البیک ایں کہ البیک مطعم کہ ورگ بنائینی تیار کن سعودیہ، ایشی ہر وجبہ، ہر ورگے کہ بزن تیار بی، یک مردمے ورگے، ساری آئی مالک 1 ریال کشتا، سعودی 1 ریالے۔ نون کہ آئی مالک وفات کو، آئی چکانے نیمگا اتک رسیت اے مطعم البیک ہوٹل، نوں آیاں ہر ورگے سرا 2 ریال کشگایاں اور صدقہ و خیرات دیگایاں۔ ہمے وڑا مثلاً راجحی وقف قسیم توکا 2 لکھ مچاں کہ آئی کشتگاں، دراہ صدقہ و خیراتاں مسجد نبوی ءَ، مسجد حرام ءَ، مکہ ءَ، غریب و یتیماں دراہ دیگ بنتیں۔ اور انسان کوشش بکن کہ صدقہ و خیرات بداں۔ حدیث ہستیں، صحیح مسلم روایتیں، حدیث نمبر 2958، کہ بنی آدم گوشی، یقول ابن آدم مالی مالی، ابن آدم گوشی، انسان، آدم علیہ السلام چک اولاد گوشی، منی مال، منی مال۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ تئی مال ہمائیں کہ تو وارتو کٹینتا یا کہ گورا کتا اور کوہن کتا یا کہ صدقہ و خیرات کتا و ایر کتا وتی قیامت واسطہ، ترا دگہ مال نی۔ اللہ تبارک و تعالی دعائیں کہ ما شمارا صدقہ و خیرات توفیق بداں گو اخلاصا اور اللہ شوتی بارگاہ قبول بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وصحبہ وسلم۔